ما جن ءِ ویران گونگ ءَ دیستا۔ اے نبشتانک چہ کریم دشتی ءِ کتاب دل زریت بولان ءَ زرتگ۔ اے ویران گونگیں جن بی بی سیمک ات کہ پہ نتا ءِ دردانی مارگ ءَ گنوک ات، رنگ ءَ چو آسانی پران ات۔ ہمے جن وت ویران ات، بلے بلوچی شاعری ءِ ڈگار آئی ءَ آباد کتاں۔ آئی ءِ وتی رنگ چو آسانی پران ات، بلے آئی ءِ شئیراں بلوچی جلوہ ناک کت۔ شئیر یک زہیرے، یک ترانگ ءُ یاتے، انچو کہ سید ہاشمی گوشی، زہیروں بیت پربنداں دو سئے گال۔ ءُ ملا قاسم گوشیت، گم خیالے ءُ عاشقی چاڑے۔ ہما شئیر داں دیراں جلوک ءُ دلاں کار کنوک بیت کہ چہ ہیالانی جہلانکی ءَ ءُ چہ زہیرانی لہڑاں در کئے۔ بی بی سیمک ءِ شئیر آئی ءِ نالگ ءُ پارگاں کہ چہ دل ءِ درداں درہ کن انت۔ سیمک ءَ را دژمن ءَ ٹپے نہ جت کہ چرائی ءِ درد ءَ مریت۔ سیمک ءِ درد چرائی ءِ وتی نتا ءَ اتاں۔ نتا ءِ زہیراں آئی ءِ دل برت ءُ سیمک ءَ پریات کو۔ نتا بی بی سیمک ءِ کسان سالیں جود ات کہ سیمک ءَ چہ وتی ساہ ءَ دوستر ءَ۔ کجام بلوچ ءَ وتی سر پلتگ؟ کجام پل ءَ وتی ساہ ساٹتگ؟ بلوچ ہر وہد ءَ گوں جنگ ءُ مڑان ایں۔ یک روچے اتک کہ سیمک ءَ دست ءِ وت نتا ءِ سجتگیں سگار آئی ءِ جامی کوپگ ءَ دات۔ نتا ءَ پدا واتر نہ کت ءُ یک نہ ہلوکیں گمانی ٹیکی یے سیمک ءَ را دات ئے۔ سیمک ہم پرے ٹیکی ءَ کولی بوت، آئی ءَ وتارا آئی ءِ گنجیں زہیرانی ندر کت ءُ گوں گماں پیڑ ات ءُ آئی ءِ دل ءِ درداں سر پہ راہے کشت۔ چرائی ءَ سیمک ءِ شاعری بنگیج بیت۔ نی سیمک ءَ پہ وتی جود ءَ شئیر پر بست ءُ ہما گال کہ گوشئے دل ءِ ریشاں، المیں عشق گنوکی ءُ سیمک ءِ عشق ءَ ہم سر پہ گنوکی ءَ کشت۔ گنوک پہ دروگیں تسلاہاں وتی گماں بہر کنت۔ بی بی سیمک ءِ ہم ہما بسات ات۔ آئی ءِ دل ءَ تانہی نود ءُ زر ءِ کوش آئی ءِ دروتاں پہ نتا ءَ برنت ءُ نتا ءَ را وتی سیمک ءِ ہال ءَ دیاں۔ آ چم ءُ ظاہر ءَ گندیت کہ آئی ءِ نتا مرتگ، بلے آئی ءِ دل ہچبر ایشی ءَ نہ منی کہ آ بگوشیت آئی ءِ نتا مرتگ۔ آئی ءِ دل ءَ نتا گال ءُ بولی بیت گوں تانہی نوداں، شما کئی منت ءَ منا مینیت، شما کئی چم ءِ گریتگیں ارس ایت؟ اے جواب داتا تانہی نوداں، سیمک ءِ منت ءَ ترا مینوں، سیمک ءِ چم ءِ گریتگیں ارسوں، ما جن ءِ ویران گونگ ءَ دیستا، پر تو اے نتا ءَ گنوک بیتا، رنگ چو آسانی پراں بیتا۔ اے عشق ءَ آئی ءَ را چو گنوک کتا کہ آئی ءِ دل ءَ جمر ءُ نود پر آئی ءَ کاسدی کناں۔ سیمک ءِ شاعری چہ موتک ءَ بنگیج بیتا، چہ ارسانی چولاں در اتکا، پمشکا آئی ءِ درستیں شاعری چہ ارساں میستگ ءُ آ ہر وہد ءَ گوں جمر، نود ءُ گروکاں پیڑاتگ۔ اے المیں گپے بیت، عشقی شاعرے ءِ شئیرانی تہا ہر وہد قدرتی شررنگی ءِ چیزانی گیش ہبر بیت۔ ہمے وڑا سیمک ءِ شاعری درست چہ نود، جمر ءُ گروکاں ہوالہ انت۔ چو کہ تانہی نوداں گوں شما عرض انت، لانڈو ءِ شاگ ءِ مینگ ات فرض انت۔ شما شہیدانی زیارتاں مینیت، شما زبادانی جیہراں بوجیت، اچ سمینانی گلگل ءُ ہلاں۔ المیں شاعری ءِ دو مزنیں بہر انت کہ آ ماں شاعری ءَ بئیگ لوٹاں۔ آ دوئیں چیز اندری پکائی، داخلیت ءِ پختگی، ءُ دری پکائی، خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کئیت ءُ شاعری ءَ نمیران کنگ ءَ دری پکائی، سماجی شعور ءِ پختگی ہم لازم انت۔ عشقی شاعری ءِ تہا گیشتر بہر اندری مارگ انت۔ ہمیشی ءَ سیمک ءِ شاعری ءَ را نمیران کتا، چو کہ سیمک ءِ اے شعر انت۔ چہ مجاں استینے سرا کشیت، برز چہ ماران ءِ کمیں کوہاں، کوکر چہ نتا ءِ سر ءِ پاگا، جیہر تئی ہمبوئیں گلالکاں، ترمپ تئی مورتیں جابو ءِ تیراں، شپ گروک میان ءِ گوہریں تیگ انت، گرند چہ نتا ءِ توپک ءِ گوانکا۔ چرے شئیراں پدر بیت کہ آئی ءَ را چنچو درد ءُ دور پر، ہمے دردانی پاہار آئی ءِ شئیراں۔ چرے شئیراں آئی ءِ دیوانگی سہرا بیت کہ آ چون گنوکیں، آئی ءِ دل ءَ اے استین، کوکر آئی ءِ نتا ءِ پاگاں، گروک آئی ءِ سگار ءِ شہمیں ءُ جمر آئی ءِ دوست ءِ ہمبوئیں گلالکاں کہ آئی ءِ دیوانگی ءَ چرے شئیراں ہم بچارت۔ درکپیت سالونک دروشمیں نتا، نندیا تنکدپیں گورا، شر نہ انت براہندگ ہما گیگا، گپتگ انت گورا کل روحیاں۔ بی بی سیمک الم انت، جزم انت کہ آئی ءِ نتا مرتگ ماں گور ءِ لاپا کل انت۔ اے آئی ءِ تجربتیں و پہمیدگیں گواچن انت۔ واہگ ءِ زند ءِ سارتیں سکین آئی ءَ ہر وہد ءَ ٹوہینگ ءَ انت۔ آ سکین چہ آئی ءِ دل ءَ اے المیں گواچن ءَ دیر کنگ لوٹیت و برے برے اے دو دپیں سکین پر بیت تہ سیمک گوشیت، درکپیت سالونک دروشمیں نتا، نندیا شہ تنکدپیں گورا۔ بلے آ حقیں المی گوں آئی ءَ گون انت، پمشکا آئی ءِ دپا درکئیت۔ شر نہ انت براہندگ ہما گیگا، گپتگ انت گور ءِ کل روحیاں۔ یا برے برے ہما دروگیں سکین سیمکارا اے امیتا دنت کہ پر منی چماں نت ءَ مہما انت، پر منا کاری چیٹ و چنیاں۔ عشق مردما ہنچو پہ وتیگی کن کہ مردما چہ اے دگہ دنیائے چیزاں سندیت و گستا کن۔ اے عشق سیمکارا دی چہ اے دگہ درستیں شیہاں دیر داشتگ و آئی ءِ چم ہر وہد نتہ ءَ سک انت۔ آ گور ءِ لاپا نتہ ءَ گندگا انت۔ آئی دل نہ سگی کہ گور ءِ لاپا دی آئی ءِ سالونک دروشمیں نتہ ءِ دیم دنزین بہ بی۔ اے آئی ءَ را کوہت انت کہ دنزماں ڈالشاہیں بروتاناں، ماں بروتان و برنگنیں ریشاں۔ چوٹو ءِ دنزین انت زبادانی۔ آئی ءِ بنگوئیں جود ماں گور ءِ لاپا ات، مردمانی نزا آ جنوزان ات۔ ہر کسا پرائی سانگ ءِ ہبر آورت، بلے آ چہ نتہ ءَ نہ گیشتگ ات۔ ہر وہدا نتہ آئی ءِ دیما ات۔ آئی ءَ پہ وت سانگ ءِ ہبر آروکاں پسو دات کہ دیرو ءِ ورنا کل منی براتاں، آ منی آریپیں پت ءِ ہنداں۔ آئی ءَ گوشت کہ ما وتی جیگ پہ نہمتے بستا، مرگ بوجیت یا صورت ءِ نتا۔ سیمک ءِ شاعری ءِ یوکا یک تکے۔ آئی ءِ شاعری یوکا عشقی شاعری ایں کہ نتا ءِ داتگیں دردانی نارگ ایں۔ دومی ہبر ایش انت کہ سیمک ءِ شاعری چہ نتا ءِ موتکا بنگیج بیت و سرا چہ پادا موتک ایں۔ سیمک وت گریت و سدل گریوائنیت۔ دومی مشکل ایش انت کہ سیمک ءِ درستیں شاعری تنینگا دز نہ کپتا، پمشکا سیمک ءِ شاعری ءِ سرا شرگداری مشکل انت۔ منا اے شعر چہ صورت خان مری ءِ یک نبشتانکے ءَ دست کپتگاں کہ آئی ءَ موتکانی بانک سیمک ءِ سرحال ءَ نوشتہ کتگ۔ بلوچی plate form YouTube channel.